ሰላም أمل العالم زلهم كبرات حوات سلام እግዚአብሔር مساخم يخون نايلوم ما عند مدبين بار كتفتوه تسفى عند جبركو كرمنا عبالي جن إتم حدش لأزلهم لايك سبسكرايب كومنت جبركم نزم على توحيد زمت فيديوهات تخافلتي كتكونوا بخبر عدمكم إتم مساعد سنحهم كم كرنكم نتبعهم ما يفلني إذا فيديو بلاك جمرو نايلوم ما عند مدبين بار فليز بلاتيا حد جزيه كم زياد هيزلكم يمتسي مالتيو نلوم عنتي كم زتري وزلهم بتعمي برتعو واقع تحت الفرقي ناي منقص ناي ماشين زغز هو هيزلكم متسي زلهم كل جزي حجي كنجز خلنا كبرات حواتي تاع عينت نبرت እንደገና ውን እቲ ኤሌክትሪክ እንታይ ወስድን ዘይወስድን ሕጂ ኸሪእኩሜ እንታይ ገዚያ ዘለኹ ኣነ ማለት ሳምሶም እንድያ واقع نقولكم ما يكون كبرات حواتي بتعمي كمزي مبزحتي أنا عبيتي نبرز جوزتي ببزح مالتي أمنا ورا حد عمت حلف مسبلة زلو بتعمي حسر حج خامو زي تحاسبه بتعمي يقرميو تحت الفرقي كابشحن 150 سي نابر 450 مالتيو زي تراي زي كونه بتعمي بوزح نبرتي جودي زلو كابشح كمزي نسرحن كيد تخينا كمزن لورا زلوام كابشح كساب سلستيم يتقلبت سيحنا الله وين دقنا خنجز تدلينا وين بعلنا من كنا زيبلنا انتو خينو بتاع بوزح نبرتات قودي الفرجات بتاع حاسير زلو مالتيو انا باكل كيدي ريو باكل كيدي مسراخو خاشعو بأونلاين كا يشوت يوم مالتيو مايدا ماركتي مايدا ماركت كا صبق نبرتيو زحزو كحاسر كل حد رخبان بركي حاسر خبر معات ندي نبرتهم بزخانه كم زات رئواز لهم عبيلنا أمسينا يازئة كبرات حواتي بتعم مالتهم حجي أبزي أنا كوم أبلكم علىهم بتعم دي ودي لزلة حد فرق دي ودي لزلة نهتي حجي تشعات تارشمية مالتنا تشعات تخيلة عندنا تعينت يفعل عليه مالتهم እቲ ኤሌክትሪክ ዝወስዶን ዘይወስዶን እንደገና ውን እቲ ዓይነት ማርክታቱ ይፋላል ትሕቲ ዝውን ኣለዩ ሕጂ ከምዚአን ኮይነን ናይ ሸውዓተ ኸኣኒ ብ300 ገለኻ ይብልዎን ማለት እዩ ሕጂ ክብራት ሕዋተይ ኩሉ ግዜ ኣብ ስራሕ ተኾይንካስ ዋላ ንኣሽቱ ነገራት ካብ ስቤዛ ጀሚሩ ከምዚ ጎዲሉሎ ብዚ ከምዚ ሓሲሩሎ ከምዚ ኮይኑሎ ገለ ትዘራረብ እንዲኻ ሕጂ ሻሃንዳ ሰተና ኸለናስ كمزي قودي يا ماشين كأن كمزي قودي له قليلين أنا مسارحتي أمنا عرفت إن ستنا خلنا شاهي دحراي انت لو هاي مجوز أخني رجاليلات حنت تسيبيرا أنا هذي أكل تعمتها تسيبيرا قليلا شعو حنت خاكم تايلاتنا كنت جاز أخلي خن صبغ تجاز لكن بفلاي أب نبرت ماركري خن تجاز لكن كو قودي الكلو قلي إيلاتنا مالتيو نهتي ماشين من قد خدان 30 عامت جيرا إلاتنا جاري مني أنا بتعمي مالسيت ماركتي كنت جوزو خلها في اللي كم زلوهم تعرشم دي فلت نجارن دي قل مع عرخندو 30 عامت جيرا تامن قزي تام ماشين محس أبيتيكا 25 عامت جيرا جوزو خلخ نبرات قل ماركي إزجز أي بلاشون نكا حجي حسار سلزجز أخي تبلاشيات كزلا كتيفا جريلا مالتيو هجي فلاي ناي غزا خرت مالاليسنان غزا اتي كبر زباله خوينو مقدال واقع يقبري مالتي بطعم واقدال امني حرش عامتات مس حالفه وي كاني تتكال نابكال عينت ك قيرون تدلي خمان مالتيو حجنا هاتي كاخر يكمي زا ورقتات ريواز لكم مالتيو الكتريك نحتا ساعه بطعم صبو مالتيو ابسي كساب زيك نغز خلنا بطعمي صبوي ኤሌክትሪክ ምንታን ብዙሕ ከይውዳእና ከም ዝትሪእዋ ዘለኹም ሕጂ ኣብዚ ይፈላለዩ እቲ ናህቲ ምኽባር ማለት እዩ ሕጂ ናህተይ ሰኣ ዘለኹም ትሪእዎ ዘለኹም ክሳብ ሰ ዘሎ ብጣዕሚ ክባር እዩ ትሕቲኡ ዘለኻ እንዳጎደለ እዩ ዝኸድ ፍሪጅ ክንገዝእ ከለና ፅኢልና ብሽም ፍሪጅ ዘይኮነ እቲ ናህቱ ክነብሎ ኣለና ማለት እዩ ግን ኤሌክትሪክ ዝወስደልና كنستوعلو كنكيل لنا مالتيو هذا جزء صيلنا هو خلكا ويكا كيفلتكا تجبري حاسير لنا تريلو لحراي جنب جزا مسمسة لعلي أخا يبللنا مالتيو
ስለዚህ ክቡራት ኣሕዋተይ ኩሉ ግዜ ንብረት ክንገዝእ ከለና ኣነ ከም ዝብለኩም ተቀዳዲመ ንብረት ርኤለ ገዝእ እየ ዝህውኽ እውን ኣይኮነን እዩ እዚ ሕጂ ኣብ ናይ ቁሪ ግዜ እንዲ ዝጠቕመና ኣብ ናይ ቁሪ ግዜ ብጣዕሚ የብለካ እዩ ሕጂ እኳ ኣብ ናይ ፀሓይ ግዜ ዘሎ ሕጂ ሓሲራ ኣብዚኣ ከዓ ሰበይቲ ደኮንክን ኢኸ ንስኸስ ከይትብሉ እምበር ክቡራት ኣሕዋተይ ዳርጋ ሰብኣይ ደፋፊኡ እምበር ኣነስ መጀመርያ ሕጂ ፀሓይ ትወፀላ እንደገና ከዓ ክንገዝኦ ሓሰብና ዝኸድና ከዓ እስካሊእ እዩ ነይሩ በዓል ቤተይ ግን ዋላ ብኦንላይን ይኹን ብገለ ይኹን ብጣዕሚ እየ ዝብል ነይረ ሕጂ ከዓ ሓሲራ ስለ ዘላ ክንባልዕ ገለ ኢሉኒ ብዙሕ ንብረት ማለት እዩ ዳርጋ ናይ ታርሺ ምስ ክቡራት ኣሕዋተይ እንታይ እዩ ሰላም እንታይ እዩ ዝበሃረኺ ሰበይቲ ኣናይ ገዛ ክትብል እምበር ብዙሕ ነገር ናይ በዓል ቤተይ ትብልና ኣኺ ትብሉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብዝኾነ ክቡራት ኣሕዋተይ ዝነፍዐ ዝጎደለ ገዛ እዩ ዝመላልእ ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም እዚ ሕጂ ቀንዲ ክንገዝእ ከለና ከዓ ክቡራት ኣሕዋተይ እንታይ ክንገብር ኣለና እተን ማሽን ክነፅርየን እዚኣ ግድን ኣፅሪና ኣብኡ ተስሓት ዝእከብ ማለት እዩ እቲ ናይ ክዳን ከምዚ ግፍፍ ዝበለ ከምዚ ኡፍ ኢልካ ከምዚ ሰጢሕካያስ ከም ንግፍ ኣቢልካ ዝኸድ ምሸለ ዘይርአይ እሱ ኣብኡ ዝእከብ እንደገና ብታሕቲ ከዓ ክፍት ኣቢለ ዘርአኹኹም ማለት እዩ ንሱ ከዓኒ ዕፁ ክንገዝእ የብልናን ከፊትና ክነፅርዮ እቲያ ዝረአኹኹም ብላዕሊ እንደገና ብታሕቲ እውን ከፊተ ዘርአኹም ግድን ክነፅርዮ ክንክእል ኣለና ከምአን ክንገዝእ ኣለና ዘይ ዕፁ ከዓ ኣሎ ማለት እዩ ክነስተውዕለሉ ክንክእል ኣለና ከምአን ግዝእ ኣቢልና መደባት ዝኾነ ዓይነት ሕጂ ብሽም ከምዚ ኣነ ገዚእ ኣለኹም ክትገዝኡ ዘይኮነ ዘልየና ተኮይና ክንገዝእ ንኽእል እንደገና ከዓ መዓስ ይሓስር ከዓ እቲ ኣብ ዓመት ሓድሽ ዓመት እንደገና ኣብ ፍርቂ ድሕሪ 6 ወርሕታት ዘለውን ይሓስር እዩ ኣብ መንጎ ሓድሽ ዓመታት ሕልፍልፍ ምስ በለ ዘሎ ከዓ ካልእ ሓድሽ ናይ 2026 ከምፁ ስለ ዝደልዩ እቲ ዝነበሮም ሕስር ኣቢሎም ብጣዕሚ ሕሲሮም እዮም ዝሸጥዎ ማለት እዩ ተቀዳዲምና ገንዘብ ለሚኡ ስቂልና ክነጥፍ የብልናን ክቡራት ኣሕዋተይ ቁርብ ፅልምት መሲል ናይ ምሸት ቪድዮ ገይረ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ እቲ ቪድዮ ናይ ሎማዓንቲ ብዙሕ ፅቡቅ ኣይኮን ዋና ነገር ግን እቲ ኢንፎርሜሽን ንምሕላፍ እዩ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ብዝኾነ ናይ ሎማዓንቲ መደበይ ነዚ ይመስል ፈቲኹሞ ክትኮኑ ከዓ ተስፋ ይገብር ጀሚረ ክሳብ ዝውድእ ዝተኸታተልኩምኒ ካብ ልቤ ዘመስግነኩም እዚ ቪድዮ ላይክ ከይተሕዱን ላይክ ከይገበርኩም እንተኣቲኹም ማለት እዩ ተም ሓደሽቲ ዘለኹም እውን ሳብስክራይብ ግበሩ ፅቡቅ ዝበልክዎ ቪድዮታት ንፅባሕ ድሕሪ ፅባሕ ክሳብ ዓርብታት ዘሎ ሒዘልኩም ክመፅእ ክቡራት ኣሕዋተይ ክሳብ ሽዑ እግዚኣብሔር ኣምላኽ ምሳና ይኹን ሰሰና እዩ